بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على خير خلق الله سيدنا محمد خاتم الأنبياء والمرسلين وبعد. يتجدد لقاؤنا أعزائي الطلبة مع خامس محاضرة من مقياس مصطلحات القانونية، والذي من خلالها ارتأيت أن أخصها بموضوع لا يقل أهمية عن باقي المواضيع، وتعمدت أن تكون له علاقة مع مدخل العلوم القانونية، وبالأخص موضوع تنازع القوانين من حيث الزمان les conflits des lois dans le temps. Position du problème بمعنى موقع الإشكال أو الإشكالية. Lorsqu'une loi nouvelle succède dans le temps à une loi ancienne بمعنى في حالة ما خلفت قاعدة قانونية جديدة قاعدة قانونية قديمة، يكون هناك خلاف من حيث تطبيق هذه القاعدة من حيث الزمان. Il faut déterminer laquelle des deux s'applique à une situation juridique donnée بمعنى يجب تحديد القاعدة القانونية التي سوف تطبق على واقعة قانونية معينة. بمعنى هل نطبق القاعدة القانونية الجديدة la loi nouvelle ou bien on applique l'ancienne loi. Spécialement lorsque cette situation est en cours d'exécution بمعنى في خاصة إذا ما كانت هذه الحالة القانونية أو هذا الواقعة القانونية أو التصرف القانوني هو موضع تنفيذ. Théorie des droits acquis بمعنى نظرية الحقوق المكتسبة. Les droits acquis sont les droits qui sont définitivement entrés dans le patrimoine de leur titulaire بمعنى الحق المكتسب هو تلك الحقوق التي اكتسبها شخص بصفة رسمية. On annonce alors que la loi nouvelle ne pourrait porter atteinte aux droits acquis d'une personne lors de sa promulgation بمعنى القاعدة القانونية الجديدة لا يمكن بأي حال من الأحوال أن تمس الحقوق المكتسبة. Théorie de l'effet immédiat des lois nouvelles بمعنى نظرية الأثر الفوري للقاعدة القانونية الجديدة. C'est pourquoi de nos jours on préfère à la théorie des droits acquis, celle dite de l'effet immédiat de la loi nouvelle, ce qui ne est pas pour autant que la théorie des droits acquis ne soit plus utilisée par nos tribunaux. L'application de la loi dans l'espace بمعنى تطبيق القاعدة القانونية من حيث المكان. Il y a un conflit entre une loi algérienne et une loi étrangère chaque fois qui intervient un élément d'extrinité بمعنى يكون هناك تنازع من حيث القوانين في حالة ما كان هناك عنصر أجنبي في حالة ما إذا كان هناك قانون أو علاقة بها قانون جزائري وقانون أجنبي وذات العنصر الأجنبي بمعنى سواء كان هذا العنصر طرف ذو جنسية أجنبية أو كان هناك عقد مبرم في دولة معينة. هنا يقع تنازع القوانين من حيث المكان. Alors chaque fois qu'il intervient un élément d'extrinité dans un rapport de droit, on utilise alors le système de droit international privé بمعنى هنا نطبق القانون الدولي الخاص qui fait prévaloir tantôt la loi territoriale بمعنى القانون الوطني en fonction du lieu, tantôt la loi personnelle en fonction de la personne. L'application de la loi dans le temps بمعنى تطبيق القانون من حيث الزمان. Il y a un conflit dans le temps lorsque deux lois se succèdent بمعنى يكون هناك تنازع في القوانين لما تكون هناك قاعدتين أحدهما تخلف الأخرى من حيث الزمان. Le problème se pose quand le législateur بمعنى المشرع n'a pas pris soin de déterminer avec précision le domaine d'application de chacune des lois. بمعنى الإشكال يطرح في حالة ما إذا لم يحدد المشرع جيدا ميدان تطبيق كل قاعدة على حدة.
il est résolu à l'aide de certains principes qui comportent des exceptions وهنا سوف نعتمد على عدة مبادئ عامة والتي لها استثناءات. Deux principes le code civil affirme بمعنى القانون المدني يؤكد la loi ne dispose que pour l'avenir بمعنى القاعدة القانونية لا تطبق إلا في المستقبل. أن point d'effet rétroactif بمعنى أنها مبدأ عدم الرجعية بمعنى أن القاعدة القانونية لا تطبق بأثر رجعي. La loi nouvelle ne s'applique jamais aux situations nées et éteintes sous l'empire de la loi ancienne بمعنى القاعدة القانونية الجديدة لا تطبق بتاتا على الوقائع القانونية التي كانت في خضم القاعدة القانونية القديمة. Les effets passés des actes ou des faits juridiques demeurent définitivement acquis non rétroactifs de la loi. بمعنى القاعدة القانونية ليس لها أثر رجعي وهو ما يرمز له بعدم رجعية القوانين وهو أول استثناء عن عدم الرجعية. La loi nouvelle s'applique toujours aux situations nées après son entrée en vigueur. Le problème se pose pour les situations nées avant la loi nouvelle بمعنى الإشكال يطرح لما تكون هناك حالة قانونية ولدت إن صح التعبير قبل القاعدة القانونية الجديدة et qui se prolonge أو تنفيذها يكون في ظل القانون الجديد بمعنى et qui se prolonge dans le temps et qui sont nés tout l'empire de la loi ancienne. La loi nouvelle s'applique également aux situations en cours de création بمعنى القاعدة القانونية تطبق على العلاقات القانونية التي تكون في حالة خلق أو في حالة تنفيذ. Deux exceptions بمعنى هناك استثناءان. Certaines lois sont rétroactives بمعنى هناك بعض القوانين لها أثر رجعي بمعنى استثناء عن عدم الرجعية. Certaines lois sont rétroactives. Le principe de la non-rétroactivité de la loi n'étant pas inscrit dans la Constitution, le législateur peut promulguer une loi expressément rétroactive. Les lois interprétatives sont rétroactives parce qu'elles font partie de la loi qu'elle vient non préciser. بمعنى القوانين التفسيرية لها أثر رجعي إلى زمان صدور القاعدة القانونية القديمة فتطبق في تاريخ صدور القاعدة القانونية القديمة. Le deuxième exception au principe de l'application immédiate بمعنى استثناء عن التطبيق الفوري للقاعدة القانونية. La loi nouvelle ne s'applique pas aux effets des contrats passés sous l'empire de la loi ancienne pour ne pas rompre l'équilibre de relations juridiques entre les parties qui ont contracté en fonction de cette loi بمعنى عدم تطبيق القانون بأثر فوري أي القانون الجديد وذلك في حالة ما إذا كانت هناك علاقات قانونية خلقت قبل القاعدة القانونية الجديدة وحتى لا يكون هناك عدم توازن في العلاقات القانونية فإن القاعدة القانونية الجديدة لا تطبق بأثر فوري. Exception à l'exception بمعنى استثناء. Cette dernière règle n'est valable que pour les lois supplétives بمعنى هذا الاستثناء الأخير في الحقيقة يطبق فقط على القواعد القانونية المكملة ولا يطبق على القواعد القانونية الآمرة بمعنى les règles impératives القواعد الآمرة. وبهذا يكون الطالب قد أخذ نظرة
باللغة الأجنبية حول موضوع من مواضيع المدخل للقانون، وهو تنازع القوانين من حيث الزمان. فأخذ بعض المصطلحات المتعلقة بهذا الموضوع حتى يتاح له لربما البحث في المراجع باللغة الفرنسية وأخذ فكرة عن عن هذا الموضوع في الحقيقة الشيق، وهو تنازع القوانين من حيث الزمان. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. والدي والدي، قلت لك خليني